لو معنتي نايد عينة كرشة صراحة خريكني إذا كرش إذا صراحة قليل طعمي دس بهالنيو تلي خنا يمحو في والعصر صراحة تخيل آخن كدارون كتصرحوا تخيل آخن أنصولون كتصرحوا تخيل آخن مرة يكونجر أيام هي أسرارحو خريكني مجمريا اسكاب نداليو سنسلة نسرح اسكاب نداليو متن مالتي إدنا جن بتعمي كم تاي ما زبال مرة قتر بينا هنصرح يبلنا ما تيس مرة جبت بينا ترى ديك إدنا سئنا قل أم كم قلنا بينا هنصرح لنا مخنياتهم قلنا بيل كان تصرح خير أنت أي مسيركن كان زي فوكس يخون دوني أي جمدلني شو أنت أي نقبر إذا حنت سنسرت زي أجريكنا ما تنزي أنا أتو حدا كاو كم نقبر نزيع خلته كأنا زناتو ثلاثة أربعة هي خنا لهم شعو زين ثلاثة زين كان زي أجرنا عطن كاو ندقنا خلته كاو ندقنا خلته مجرشهم زي أجرنا عطا مالتي ريحنا كان زي أحمد الناي شعو انتينا نقبر كم زجرنا زين زين حموشت شدي حموشتين نقدف بينا أبدا مؤخر زين عتو زجرنا كاو زي عندما حنت نقدف زين كاو أما يجرش الله ريتا كاو نبزي أنا أتندقنا زي أمالتي زي شعو نبينا ناتو نبزي نبزي حنتي نايمج أرش هاري خنا لقن نبزي تنسلت حنتي أبا ناتو شعو انتي نقبر زين سلسة دي نعات انكم زاقرنا كاو تنكل التندقنا خم زاقرنا نعاتن كاو زنكلته كاو زنكلته ريخن أرلخن كاو እንደገና ናበይናቱ ናብዚ እንደገና ናቱ ማለት እንደገና ናብአ እንደገና ነዛ መጨረሻ እንደገና ነዚያ ሰንሰለት ዚያ እንደገና ሰለስተ እንደገና ክልተ እንደገና ክልተ ተንክልተ أتنا مجرش خطة كمان لا جبرنا ريحنا لقم مسمرنا حذرنا خير الله حجين دجنات كاو خمس كيران دجنا جيرنا نبزأ سنسرت زي رأي لهن نتسنسرت ساعة كاو سرستا كاو خلتا كاو خلتا كاو خلتا كاو نجورا اسكابتنا مجرشة سنسرت نسرح هذه كاو كم زجرا اسكاب مجرشة مسرحنا ينتهي نقبر حنت سنسرت نسرح حنت سنسرت سرحنا هاي نقبر حيس وإنا أنا نبزنات نبزين قدر إحنا لهم نبزين كل تقولنا نبزين نفتهم قلنا نزمت لبجة
ከምዚ ጌርና ናብ ዘልዓቱ ካብኡ ከምዚ ጌርና ምስ ሰራሕናዮ ምስ ወዳእናዮ እንታይ ንገብር ሓንቲ ሰንሰለት ሰሪሕና ንድሕሪት ከምዚ ኢልና ንምለስ ናብ ዝተመለስና ናብዚ ንኣቱ ካብኡ እናገበርና እስካብ መጨረሻ ንሰርሕ ማለት እዩ። ካብኡ እስካብ መጨረሻ ከምዚ ጌርና ምስ ሰራሕና እንታይ ንገብር 5 ሰንሰለት ንሰርሕ ንላዕሊ ሓደ 2 3 4 5 ሽዑ ከምዚኣ ጌርና ንገድፋለኒ ንድሕሪት ንብለስ ከምዚ ጌርና ማለት እዩ። ሽዑ እንታይ ኢና ንገብር ሓንቲ ሰንሰለት ገዲፍና ናብዚኣ ንኣቱ ሪኢኹና ኣለኹም ሓንቲ ሰንሰለት ገዲፍና ማለት እዩ። ሽዑ ናብዚኣ 1 2 3 4 መበር 5 ናብዚኣ ኢና ንኣቱ ናብዚኣ ማለት እዩ። ሪኢኹና ኣለኹም ከምዚኣ ጌርና ሽዑ ነዚአን 1 2 3 እዚኣ ጌርና ዓፀን ካብኡ 2 ካብኡ እንደገና 2 ካብኡ እንደገና 2 ካብኡ ናይ መጨረሻ 1 ማለት እዩ። ሽዑ እንታይ ኢና ንገብር መሲልክን ከምዚኣ ጌርና ነዚአን ኣብዚኣ ሓንቲ ንኣቱ 1 ኣብኡ ኣብዚኣ 2 ኣብዚኣ 3 ናብዚኣ መበል 4 ማለት እዩ። ሪኢኹና ኣለኹም መበል 4 ኣብዚኣ ካብኡ 3 እዚአን 1 2 3 ካብኡ ናብዚኣ 2 ካብኡ ከምዚኣ ጌርና 2 እንደገና ኣብ መጨረሻ 2 ሪኢኹና ኣለኹም ካብኡ እንደገና ከምኡ እናገበርና 1 ኣብዚ ኣብዚኣ 2 ኣብዚኣ 3 መበል 4 ኣብዚኣ 1 2 3 2 ሪኢኹና ኣለኹም ንኸይፍትሐኒ ኣነ ኣብ መጨረሻ ኣሲረዮ ሪኢኹና ከምዚ ይኸውን ኣሎ ማለት እዩ። ካብኡ እናገበርና እስካብ መጨረሻ ንሰርሕ ማለት እዩ። ሽዑ ከምዚኣ ጌርና እስካብ መጨረሻ ምስ ሰራሕና እንታይ ንገብር እንደገና ሓንቲ ሰንሰለት ሰሪሕና ኣለና ሽዑ ንድሕሪት ንብለስ ማለት እዩ። ንድሕሪ ተመሊስና ከምዚኣ ልክዕ ከምዚ ማእኸል እዚኣ ምስ ወዲእና ነዚኣ ዛ ማእኸል ሰራሕናዮ ከመይ ኢና ንሰርሕ ኣብዚኣ ካብኡ እናገበርና
نقبر سكام مጨረሻ ከምኡና ገበርና نسرح ማለት እዩ ካብኡ ስካብ መጨረሻ ከም ጌርና መስራሕና እንታይ ንገብር እንደገና 5 ሰንሰለት ንሰርሕ 4 5 5 مسرحنا نزع نأتو همتا ناي مجمرة 3 3 4 برحم شي نزع هيهن ألهن كأو 3 كأو 2 كأو 2 كأو 2 كأو 2 هاو እንደገና ነዚያ نمسح حدا ነዚያ 2 كأو ነዚያ 3 كأو ነዚያ ኢና ናቱ يهنا لهن 4 مالتي كأو انتي يخون نزيا قرن حدا نزيا 2 كأو 3 يريتا نزيا 3 كأو نزيا 4 نعصوا مالتي شو عندنا نفهم بحدش ناويناتو ناوزياناتو هذي حدا 3 3 ناوزيا 4 يمطرنا له مالتي كاو 3 نزين نعطن كاو እንደገና 2 نعزن كاو እንደገና 3 كاو 2 ይኸና ለሃን ከምዚ ነው ይመጣና አለ ማለት እዩ ከም ነገርና እስከ መጨረሻ ንሰርሖ ካብኡ ከምዚ ይኸውን ኣሎ ማለት እዩ ሪኢኹን ኣለኹን ከምዚ ይኸውን ኣሎ ማለት እዩ ከምዚ ጌርክን ተደሊኹን ናይ ምሕቆፊ ቆልዓ ናይ ከምዚ ኣንሶላ ናይ ዓራት ተደሊኹን ጃኬት ተደሊኹን ቆቢዕ كتسرحوا تخلاخن مرة قنجو دس بدن الديزاين نايو حكي ذلكن مرة واو يتفريهم نا زي مثل